سرکار ساری رات ابوبکر دے بستر تے ستن۔ رات دے آخری حصے وچ سرکار تے ابوبکر ٹرین۔ ابوبکر صدیق سئیں فرمیندن، جئیں ویلے سرکار کوں گھن تے ٹریاں، فرمائنے سارے بازار دے وچ کافر ہی میکوں کافر نظر۔ فرمائنے تلواراں چئی کھڑن، میکوں فکر ہئی پر اپݨی جان دی نہ ہئی۔ نبی سئیں دی فکر تھئی اے، میکوں کمبݨی طاری تھئی اے۔ آکھیم یا رسول اللہ، سئیں کافر قریب ہن۔ فرمائنے مونجھا نہ تھی، کافر بے شک قریب ہن، پر رب تاں شہ رگ کنوں وی اقرب اے۔ وے منیندا کافریں دا مجمع نیڑے ہے، پر رب تاں شہ رگ کنوں وی نیڑے ہے۔ آکھے میں ݙریاں، مدنی لب مسکئیے، چٹکی مٹی دی چئیے، شاہت الوجوہ فرمائیے، کافریں دے مٹی بھوئیے، ساریاں دی اکھ اندھی تھئی اے، صدیق دی مسک نکل ڳئی اے۔ آہدے واہ ماری عربیا، واہ ماری۔ واہ ماری عربیا، واہ ماری۔ اللہ سئیں فرمائی میں نہ آکھ صدیقا۔ سئیں کیوں نہ آکھاں؟ فرمائنے اکھیسن بݨدا رحمت للعالمین اے، مریندا پتھر اے، متاں کوئی میݙے یار کوں میہݨا پیا ݙیوے۔ ہووے کریم تے مارے پتھر، نہ نہ ایویں نہ آکھ۔ سئیں کیویں آکھاں؟ فرمائنے آکھ، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ کون آہدے مدنیا تیں ماریا ہا، جݙاں تیں ماریا ہا، ہوں ویلے تاں خود میں ماریا ہا۔ مسلمانو، مٹی کنوں پچھیں، او آہدن حضور دے ہتھیں کنوں ڳئے سے۔ کافریں کنوں پچھو، او آہدن کنکر تے مٹی حضور دے ہتھیں کنوں آئی ہے۔ لیکن اللہ سئیں فرمیندے، کائنا کائنا، او ہتھ ݙیکھݨ اچ مصطفیٰ دا ہا، حقیقت اچ ہتھ خود خدا دا ہا۔ یارو، اے عظمت تے شان والا صدیق۔